بولسا تورونتو ۋە چەۋرەسىندە ياشىغان تۈرك قارداشلىرىمىز بىلەن ئىلك دەپا بولۇشماق بېنىم ئۈچۈن تارىپسىز بىر مۇتلۇلۇقتۇر. مۇساپىلەر ئۇزاق olsa da gönüllerimiz birbirine bu kadar yakın olduğunu görmek bana büyük bir güç veriyor. Biz aynı kökenin çocuklarıyız. Aynı kültürden, aynı Hun ve aynı Atilla'dan besleniyoruz. Göktürklerden, Orhun yazıtlarından, Doğu Türkistan'ın kadim topraklarından, Mengü Taş'tan, Mengü Taş'ın edebi yadigarlıklarından gelen bir ortak bir milletiz. Ama bugün o köklü ve uygar milletimiz yok edilmek istediğini biliyoruz. Filistin'de acılar gözler önünde yaşanırken Doğu Türkistan'da acılar kapalı kapılar ardında gizleniyor. Çin gizli kamplarda baskılarla, asimilasyonla bir Uygur diye adlı bir kadim culture'lı, çok derin yıldızlı bir milleti yok etmek için çalışıyor. Bu gerçek hepimizin yüreğinde derin bir yara. Fakat biz biliyoruz ki hiçbir zulüm sonsuza kadar sürmez. Ümit hep var. دېمەككى، سىزلەرنى، بىزنى، بىز ئۇيغۇرلارنى سىزلەر بىلەن تانىشتۇرۇركەن، بىز ئىلك دەپا ئەمىنە خانىم بىلەن، ئاردىشىمىز بىلەن، تۇبا خانىم بىلەن ئىلك دەپا كەمبرىجدە بىر تىم خورتوندا بىر كۈچۈكچۈك كافې ئىچەركەن، ھەق ئۈمىدنىڭ بارلىقىنى بىلمىشتۇق. O yüzden چىن ھۆكۈمىتى نەقەدەر گۈچلۈ بولسا بولسۇنكى، بىزى يوق ئېدەمەيجەك. Nitekim sadece birkaç gün önce Amerika Birleşik Devletleri'nde Uygur Siyasi Kanunu kabul edildi. بۇندىن ئۆنجە دە بەزەن دوغۇ تۈركىستاننىڭ پامۇقىنى، فورس لەيبور، مەجبۇرىي ئەمگەكتىن گەلگەن پامۇقلارنى ياساقلاياراق بىر ياسادا قابۇل ئېتىلمىشتى. بىر ئىككى ھەپتە ئۆنجە ئۇيغۇر سىياسىي قانۇنى دېگەن بىر قانۇن قابۇل ئېتىلدى. بۇ قانۇن مەزلۇم خەلقىمىز ئۈچۈن بىر سەس، بىر ئۈمىد ئىشىقى بولدى. بۇ ۋەسىلەيلە ھەپىمىزنى تەبرىك ئېدىيورۇم. ئىشتە، بۇ ئاخشام بۇرادا كۈلتۈرىمىزنى پايلاشماق، بىر-بىرىمىزلە كەنەتلەتمەك ۋە سەسىمىزنى يۈكسەلتمەك ئۈچۈن بولۇشتۇق. بىز كەچمىشىمىزنى خاتىرىلىدۇقچە، گەلەجىگىمىزنى داھا ساغلام قۇراجاقمىز. ھەپىنىز خوش گەلدىڭىز، ساپالار گەتىردىڭىز. تەكرار Sağ olun, teşekkür ederim. İlk olarak ben sizlere biraz kendimi tanıtmak istiyorum. Benim adım Gülşen Abdülkadir. Ben bir Uygur yazarı ve aynı zamanda Kanada Uygur Akademiyası'nın medya koordinatörüyüm. Uzun yıllardır قەلىمىملە ئۇيغۇر خەلقىنىڭ سەس بولمايا گۆرەۋ بىلدىم. بۈگۈنە قەدەر دۆت كىتابىم يايىنلاندى. بۇلاردىن بىرى ۋەتەنگە ۋىزام يوق. بۇ كىتابىم ئۇيغۇرچە يايىنلانمىش. بىز ئۇيغۇرلارنىڭ ۋەتەنگە ۋىزامىز يوق. سۈرگۈن بىر مىللەتىز. بىزە چىنلىلەر ۋىزا ۋەرمىيور. ۋىزا ئالغانلار دا بار. چىنلىلەرلە ئىيى ئىلىشكىلىرى بولغان ئۇيغۇرلار گېدىيور، گېلىيور ئۈرۈمچىگە، قەشقەرگە، غۇلجىغا. مەن غۇلجىلىيىم. دوغۇ تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدىن. غۇلجا شەھىرى بېنىم ئۈچۈن بىر قەھرىمان شەھەر. 1997دە ئوردا چوك چىن ئەسكەرلىرى بىلەن ساۋاشاراق شېھىت بولغان چوك بىر قاردىشىمىز بار. بېنىم، ئەمما ھەر كىمنىڭ ۋىزاسى بار، بېنىڭ ۋىزام يوق ۋەتەندە. بۇ كىتابىمنىڭ ماۋزۇسى ئىنشاللا بىر كۈن تۈركچىگە چەۋرىلەجەك. سىزلەر دە ئوقۇيالىرسىز. بۇ، يەنى بۇ ۋەتەنگە ۋىزام يوق كىتابىم كەندى خەلقىمنىڭ سۈرگۈن يوللارىنى، كىملىكى نېمە، ئۆزەملەرنى ئاڭلاتقان بىر ئەسەردىن بۇ ماقالىلەر توپلىمى ئولاراق يايىنلىدى. Bir diğeri Don Kişot ve Don Kişotni hepimiz biliyorsunuz. سېرۋانتېسنىڭ، ئىسپان يازارى سېرۋانتېسنىڭ دون كىشوت ناملىق كىتابى. ئۇنىڭغا تەقلىد ئېتەرەك دون كىشوت ۋە سانچو پانسا ئۇيغۇرلار. ھە، çok Don Kişotlar var Uygurlar arasında, çok Sancho Panzalar var. Hep kahramanlık yapıyor. Çin'in önüne gelende, yani böyle değişiyor. Ha, o yüzden bu kitap, bu da makaleler toplamı. Bunu da sizlerle Türkçe paylaşmak istiyorum. İnşallah. Her şeyi sizlerle paylaşmak istiyorum. Türk kardeşlerimi çok seviyorum. Çünkü 2003, 2003 ben iki çocuğumu alarak Türkiye'ye gelirken biz Omraniye'nin Atakent yerleşmiştik. Oradaki halk bizi, o kenttekiler, o mahalledekiler çok kardeşi gelmiş gibi bizi araya almıştı. Fatma abla diye bir ablam vardı. İki çocuğum, Nihat Arif, Asya, o kızı ona vermiştim. Ha, iki çocuğum küçük, bu oğlanım. O zaman birinci sınıftaydı. Kızım Gülnigar, oğlum Sübhi. Sübhi demek seher demek. Ha, bunun adını bana babam vermiş. Bizge de bir seher olur, sübhi taňlar atar diye ümitle koymuştuk. O zaman da Nihat Arif Asya okulundan bu iki çocuğumu bizi almadı okula. Sen şeyin yokmuş, ikamet falan yokmuş da diye. Beni, bunu duyan Rabia abla, o Atakent mahallesinde. Rabia abla, yürü ben konuşacağım. O okulun müdürü bilen yürü, konuşacağım. Burada sana şey, Çeçenlerden gelirken çok iki tane Uygur Türkü gelirken almıyor musun o çocuğunu? Yürü ben okul müdürü bilen konuşacağım diye. İşte o çocuğumu aldım, gittim okulda müdür bilen çok tartıştı. Niye almıyorsun? Sokak kalıyor mu? Diye şimdi okul müdürü sonunda misafir öğrenci olarak okulda aldı. Ondan sonra 2 sene sonra biz Kanada'ya gitmiş olduk, gidecek olduk yani. Şeylerimiz bitti. Ben okulda bir takdirnameler yazdım. Uygur doppası. Büyük, en sevgen kişilerimizge, en yüksekte görünen kişilerge Uygurlar doppa hediye ediyor. Çeşitli doppalar var. Her Doğu Türkistan'ın Kaşgar, Ğulca, Ürümçi, Hoten, her şehirinin bir çeşitli doppası var başta. Onu görürken, ha, bu Kaşgarlı, bu Hotenli, bu Ğulca'dan gelmiş diye biliyor insanlar. Ben de bir tane doppa aldım, bir takdirname aldım. Ona yazdım ki, mesafeler pek uzak, uzak ama gönüller çok yakın. Ha, bu Don Kişot ve Sancho Panza Uygurlar edebiyatının evrenselliğini Uygur dünyasıyla buluşturan özel bir dönemdir. Dönemdir yani. Ayrıca bu iki tane kitabım var. Bu 5 Şubat profilleri. Bu birinci kısım. Bu resimdeki Abdühalil Mecit adlı Uygur genç. Bu Çin askerleri bilen savaşarak şehit olmuş 24 yaşında. Aramızda bir genç kardeşimiz de var. Gusaren, ondan sonra Gusaren hanım da 5 Şubat şu katliamda Çin'in çok güçlü askerleri bilen çatışarak, kolunda hiç kural falan filan yok, şehit olan kahraman bir şehitimizin şeysi, kardeş oluyor. Ya, bu Ğulca katliamı hakkında birinci kitabım. Bu da ikincisi. Bunun arkasındakiler hep şehit olmuş kahramanlar. Burası bu ilk gün protesto yapkan Ğulca çocukları bizim, benim şehrimin. ئۆيلەر، يەنى بۇ كىتابىمدا، يەنى دوۋا تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىندە ياشىغان چىن ھۆكۈمىتى تەرىپىدىن گەرچەكلەشتۈرۈلگەن قەتلىئامنى ئەلالىدىم. بۇ كىتابىمنىڭ ئىككى ئاينى بۆلۈمى بار ۋە ئۇ غۇلجا سويقىرىمىغا گەلەچەك ئۇششاقلارغا ئاكتارمايغا ئاماچلايدۇ. بۈگۈن بۇرادا سىزلەرگە دوۋا تۈركىستاننىڭ گەرچەكلىرىنى ھەمدە ئۇيغۇر خەلقىنىڭ ياشايدىغان ئاجالارىندا دىرەنىشىنى دە پايلاشماق ئۈچۈن بولۇنماقتان بۈيۈك ئونۇر دۇيۇرۇم. سۇنۇمۇم بىتتىكتەن سونرا سورۇلىرىڭىز بولسا سەۋە سەۋە جاۋابلىماقتان مەمنۇنىيەت دۇيارىم. سون ئولاراق بەن بۇرادا دەۋەت ئەتتىگىنىز ۋە ئۆنەملى بولۇشمادا بانا قۇلاق بەرگىنىڭىز ئۈچۈن ھەپىنىزگە ئەن ئىچتەن تەشەككۈرلىرىمنى سۇنۇيورۇم. شىمدى سۇنۇمۇمنى باشلىيورۇم. ئۇيغۇرلار كىمدىر؟ ئۇيغۇرلار تۈرك خەلقلەردىن بىرىدىر. دىللەرى ئۇيغۇرچە. تۈرك دىللەرى ئائىلەسىنىڭ قارلۇق گۇرۇھىغا ئائىتتىر. ئەن چوك دوۋا تۈركىستاندا چىن يۆنەتىمى ئالتىندا شىنجاڭ ئۇيغۇر ئۆزەرك بۆلگىسى دېنىيور. ئەن چوك شۇ دوۋا تۈركىستاندا، يەنى شىنجاڭ ئۆزەرك بۆلگىسىدە ياشارلار. شىنجاڭ دېمەك، شىن دېمەك چىنچە، شىن يېڭى دېمەك، جاڭ سىنىر دېمەك، يېڭى كولونايز سىنىر. يەنى يېڭى بىز مۇستەملىكە ئەتمىش تۇپراق دېگەن بىر مەنادا گېلىيور. ئايرىجا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركىيە، ئاۋروپا، كانادا ۋە ئامېرىكادا دا بۈيۈك توپلۇلۇقلارى باردىر. ئۇيغۇرلارنىڭ تارىخىي دەۋلەتلىرى. ئۇيغۇرلار تارىختا چوك گۈچلۈ ۋە خاندانلىق، دەۋلەت ۋە خاندانلىقلار قۇرغان. ئۇلار ئورخۇن ئۇيغۇر قاغانلىقى 744تىن 840قا قەدەر 100 سەنە داۋام ئەتمىش. ئۇندىن سونرا گۆكتۈركلەردىن سونرا ئورتا ئاسىيادا گۈچلۈ بىر دۆلەت قۇردىلار. باشكەنتلەرى ئورخۇن ۋادىسى دەيدۇ. بۈگۈنكى موڭغۇلىستان، موڭغۇلىستان. ئۆنجە مانىخانىزم، سونرا بۇددىزم ئىنانچىنى بەنىمسەدىلەر. قوجۇ تۇرپان ئۇيغۇر قىراللىقى 9-يۈزيىلدىن 13-يۈزيىلغا قەدەر ھۆكۈم سۈرمۈش. قوجۇ تۇرپان قىراللىقى يىپەك يولىنىڭ ئەن ئۆنەملى شەھەرلەرى تۇرپان، قوجۇ ۋە قەشقەرلەر كۈلتۈر مەركىزى بولمۇش. ئۇيغۇرلار بۇرادا يازى، تەرجىمە، مىنىياتۈر ۋە قاغىت ياپىمىلا تانىلمىش يىپەك يولىدا. 10-يۈزيىلدا ئىسلامنى قوبۇل ئەتمىش. قاراخانىيلار دۆنەمى، يەنى تۈركىيەنىڭ سەلچۇقلار، سەلچۇقلار. قاراخان تۈركلىرى. دۆنەمىدە قاراخانىيلار، قاراخانىيلار دەۋر سۈرمۈش. شۇ، ئۇ دۆنەمدە قەشقەر ئۇيغۇرلارى، يەنى مەھمۇد قەشقەرىنىڭ يۇرتى قەشقەر ئۇيغۇرلار بۇ يۇرتتا ئىسلامنى قوبۇل ئەتمىش. بۇ دۆنەمدە يۈسۈپ خاس ھاجىپ، قۇتادغۇ بىلىك ۋە مەھمۇد قەشقەرى دىۋانۇ لۇغەتى تۈرك كەبى بۈيۈك بىلگىنلەر يېتىشتى ۋە شۇ ئاينى ئەسەرلەرنى يازدى. ئۇيغۇر كۈلتۈرى، دىل ۋە ئەدەبىيات ئۇيغۇرچە چوك ئەسكى يازىلى ئەسەرلەرگە ساھىبتۇر. مۇزىكا ئولاراق 12 مۇقام دىيە ئادلى گەنەللىكسەل مۇزىكا سىستېما بار. بۇ بىرلەشمىش مىللەتلەرنىڭ كۈلتۈر مىراسلارى كاتېگورىيەسىگە كىرمىش. مۇتفاقلارىندا لەغمەن ئەلچەك يېمىكى ئولاراق ياپىلىدۇ. پولاۋ، پىلاۋ، سامسا، بۆرەك كەبى ئەن بىلىنەن يېمەكلەر بار. سانئەتتە مىنىياتۈر، ھالى، نەقىش ۋە سۈسلىمە سانئەتىندە كۆكلى بىر كەچمىشلەر باردۇر. دوۋا تۈركىستان ئۇيغۇرلارنىڭ تارىخىي ئانا ۋەتىنىدۇر. تارىم ھاۋزاسى ۋە تەڭرى تاغلارى چەۋرىسىنى قاپسار. يۈز ئۆلچىمى 1.66 مىليون كارە. ياقلاشىق ئىران قەدەر بۈيۈك. يەر ئاستى قايناقلار باقىمىندان چوك زەڭگىندۇر. پېترول، دوئال گاز، كۆمۈر، ئۇرانىيۇم، نادىر ئېلېمېنتلەر، ئالتۇن، پامۇق ۋە توماتېسى چوك مەشھۇر. مەن ئۇ پامۇقنىڭ ھەمدە توماتېسنىڭ ھېكايىسىنى سوراپ سۆيلەيجەم سىزلەرگە. نوپۇس ئولاراق ئۇيغۇر ئاراشتۇرمىجىلارغا كۆرە ئۇيغۇرلارنىڭ سايىسى ياقلاشىپ 12 مىليوندىن 15 مىليونغا قەدەر. چىننىڭ رەسمىي ۋەرىلەرىنە كۆرە 2020دە ياقلاشىپ 11.6 مىليون ئۇيغۇر بار. توپلام بۈگۈنكى نوپۇسى ياقلاشىق 25 مىليون. بۇنىڭ ئىچىندە خەن چىنلىلەرنىڭ سايىسى دا چوك فازلادىر. بۇ پەرق چىننىڭ رەسمىي ئىستاتىستىكىلىرىنىڭ شۈبھەلى بولماسلىقىدىن قايناقلىنىدۇ. سونۇچ ئولاراق، ئۇيغۇرلار تۈرك تارىخىنىڭ ئەڭ ئۆنەملىك خەلقلەرىدىن بىرىدۇر. دوغۇ تۈركىستان ھەم يىپەك يولى ئۈزەرىندە ستراتېژىك بىر بۆلگە ھەمدە يەر ئالتى زەڭگىنلىكلەرى چوك دەيەرلىدۇر. شىمدى بىر قۇشاق بىر يولدا يوق ئەدىلمە تەھلىكىسى ئىلە قارشى قارشىيا كېلىدۇ. چۈنكى شى جىنپىڭنىڭ، جاللات شى جىنپىڭ 3 مىليوندىن 6 مىليون قەدەر ئۇيغۇرنى جازا لاگېرلىرىغا ئاتان جاللات شى جىنپىڭنىڭ بىر قۇشاق، بىر يول دېگەن بىر درىم دۈشۈشى، بۇ ئۇيغۇرلارنىڭ يۈرەگىندىن كەچىدۇ. O yüzden بۇردا جاللات شى جىنپىڭ ئۇيغۇر دېگەن بىر مىللەت باغىمسىزلىق ئاتەشلىرى ھېچ سۆنمىگەن. چىن ئىستىلاھەتەن 80 يىلغا يېقىن ۋاقىتتىن بۇيان باغىمسىزلىق ئارزۇلىرى ھېچ سۆنمىگەن ئۇيغۇر دېگەن بىر مىللەتنىڭ بۇردا بولماسىنى ھېچ ئىستەمەيدۇ. O yüzden 3 مىليوندىن 6 مىليون قەدەر ئۇيغۇر تۈركى شىمدى چىننىڭ توپلام كامپلارى. تارىخ بويىچە بۈيۈك دۆلەتلەر قۇرمۇش، ئىسلام ۋە تۈرك كۈلتۈرىنە بۈيۈك قاتقىلار ياپمىشلار ئۇيغۇرلار. بۈگۈن ئىسە كىملىكلەرى ۋە نوپۇسلارى سىياسىي تارتىشمىلارنىڭ مەركىزى ئولاراق تۇرمۇشتۇر. شىمدى يىپەك يولى، ئەسكى يىپەك يولى، شىمدىكى يېنىدىن ئاچىلمىش يىپەك يولى. ئەسكى يىپەك يولى چىندىن باشلايىپ ئورتا ئاسىيا ئۈزەرىندىن ئانادولۇ ۋە ئورادىن ئاۋروپايا ئۇزانغان بۈيۈك تىجارەت يولىدۇر. ئۇ شەي، بۇ سول تەرەپمۇ؟ ئۇ تەرەپتىكىسى. بۇردا ئۇيغۇرلار بار. ئۇيغۇرلار بۇ دۆنەملەردە چوك ئۆنەملى روللارنى ئوينىمىش. شىمدى چىن ھۆكۈمىتى تەرىپىندىن سويقىرىمغا مارۇز قالغان ئۇيغۇرلار، ئەسكى يىپەك يولى تاقالدىقتىن سونرا، كېسىلدىكتىن سونرا، يېنى دېنىز يوللارنىڭ ئاچىلىشى بىلەن ئەسكى يىپەك يولى ئۆنەمسىزلەشتى. ئۇندىن سونرا ئۇيغۇرلار دېنىزلاردىن، ئوكيانلاردىن چوك ئۇزاقتا، قارالارنىڭ ئىچىگە تاقالمىش. بۇردا قاراقۇرۇم تاغلىرى، ھىمالايا تاغلىرىنىڭ گۈنەيىندە قاراقۇرۇم تاغلىرى باردۇر. ئۇرالارنىڭ ئۇ تەرىپىندە دۇنيادىن چوك ئۇزاقتا قالمىشتۇر. شى جىنپىڭ بۇردا ئۇ تاغلارنى دېشەرەك، چوك يۈكسەك تاغلارنى دېشەرەك، ئۇ يېنى بىر قۇشاق بىر يول يولىنى، يەنى چىن پاكىستان ئىقتىسادىي كارىدورىنى ياپتى. O yüzden بۇراسى تەكرار ئاكتىپلاشتى، يەنى ئۇيغۇرلار دا دۇنيا سەھنىسىگە چىقتى. بۇرادان چىننىڭ قەشقەر، سونۇندا سۆيلەيجەم، بۇنى مەن بىر ئۆنجە بىتىرەيلىم. شىمدى چىن ھۆكۈمىتى تەرىپىندىن سويقىرىمغا مارۇز قالغان ئۇيغۇرلار بۇ يولنىڭ تام مەركىزىندە بولۇنۇيوردى. قەشقەر، خوتەن، تۇرپان كەبى شەھەرلەر تىجارەت، كۈلتۈر ۋە دىن ئالىشۋېرىشىنىڭ قاۋشاغى بولدى. بۇ نەدەنلەر ئۇيغۇرلار تارىخ بويىچە تۈججار، كۈلتۈر تاشىيىچىسى ۋە كۆپرۈ خەلقى ئولاراق ئۆنەملى بىر رول ئوينىدى. بىر قۇشاق بىر يول پروژىسى. 2013تە جاللات شى جىنپىڭ قازاقىستاندا كەندى رۇياسىنى ئاچىقلىدى. چىن لىدېرى شى جىنپىڭ تەرىپىندىن باشلىتىلغان بۇ پروژە ئىلە ھەپ باراۋەر ئۇيغۇر سويقىرىمىنى دا باشلاتتى. نەدەن؟ نەدەن باشلاتتى ئۇيغۇر سويقىرىمىنى؟ چىننىڭ شى جىنپىڭنىڭ بىر قۇشاق بىر يول پروژىسى بىلەن ئۇيغۇرلارنىڭ نە ئالاقىسى بار؟ بۇ بۈگۈنكى سۇنۇمۇمنىڭ ئەسلى ئاماچى. باشقا ئاماچلارنىڭ داھا بىرىدە ئورتا ئاسىيا، ئورتا دوغۇ، چىننىڭ ئورتا ئاسىيا، ئورتا دوغۇ، ئافرىقا ۋە ئاۋروپايا باغلىيان يېنى تىجارەت يوللارى قۇرماق. يەنى دوغۇ تۈركىستان ئۈزەرىندىن. بۇ يولدا چىننىڭ 76 يىللىق مۇستەملىكە سالتىنىدا بىر كۈن بىلە باغامسىزلىق ئاتەشلىرى سۆنمىيەن، چىنە قارشى ھەپ دىرەنەن ئۇيغۇر ئاتلى بىر مىللەت ئولماماسى لازىم. Anlatabiliyor muyum? Anlatabiliyor muyum? Çok güzel anlatıyor. Yani. ھە، جاناب شى جىنپىڭگە كۆرە، ھەب قارا يولى، ترېن، ئوتويول، ھەپتە دېڭىز يولى پروژىلەرنى قاپسىيدۇ. بۇ بىر قوشاق، بىر يول پروژىسىدە ئۇيغۇرلارنىڭ رولى. دوغۇ تۈركىستان بۇ، يەنى يېڭى يولنىڭ تام ئورتاسىدا بولۇنغان. چىندىن باتىيا گىدەن ئەڭ قىسقا قارا يولى ئۇيغۇرلارنىڭ توپراقلىرىدىن كېچىدۇ. چىن ئىچىن بۇ بۆلگە ھەم تىجارەتنىڭ قاپىسى، ھەمدە ئېنېرگىيە ۋە ياراغلىق زەڭگىلىكلەرنىڭ قايناغى. ئانجاق چىن ھۆكۈمىتى بۆلگىدىكى گۈۋەنلىكنى باھانە ئەتەرەك باسقى پولىتىكىلارنى ئارتتۇرىدۇ. يەنى ئىستەمىيور، ئۇيغۇرلارنى ئىستەمىيور. پەك چوق ئۇزمان دىيور كى، چىننى ئۇيغۇرلارغا يۆنەلىش سەت پولىتىكىلارنىڭ بىر سەۋەبىدە بىر قوشاق، بىر يول پروژىسىنىڭ گۈۋەنلىك، بىر قوشاق، بىر يول پروژىسىنى گۈۋەنچە ئالتىنا ئالغان. ئۆزەت ئولاراق، ئەسكى يىپەك يولىدا ئۇيغۇرلار تارىخسەل كۆپ رول ئوينىدى. يەنە بىر قوشاق، بىر يول پروژىسىدە دە دوغۇ تۈركىستان كىلىت مەركەز. پەقەت بۇ ستراتېگىك ئۈنۈم ئۇيغۇرلار ئۈچۈن باسقى، ئاسسىمىلياتسىيون ۋە گۆزەتىم پولىتىكىلارنىڭ ئارتماسلىقىغا يول ئاچتى. سونۇندا، گىتلېر جازا لاگېرلىرىغا بەنزەر كامپلارنىڭ ئاچىلماسىغا يول ئاچتى. شىمدى، بىرلەشمىش مىللەتلەرگە كۆرە، 1 مىليوندىن فازلا ئۇيغۇرلارغا كۆرە، 3 مىليوندىن 6 مىليونغا قەدەر ئۇيغۇر چىننىڭ دوغۇ تۈركىستاندىكى جازا كامپلارىدا بولۇنماقتىدۇر. شىمدى سىزلەرگە چىن پاكىستان ئېكونومىك كارىدور ھەققىدە كونۇشاجاق. بۇ سىپەك دېيەدە ئاتلاندۇرۇلىدۇ ئىنگلىزچە ئولاراق. يەنى چاينا پاكىستان ئېكونومىك كارىدورى. چىننىڭ بىر قوشاق، بىر يول كېلىشىمىنىڭ ئەڭ ئۆنەملىك پروژىلىرىدىن بىرى. 2015تىن باشلىتىلدى ۋە ياقلاشىق 62 مىليارد دوللارلىق ياتىرىم پىلانلىنىدۇ. ئاماجى چىننىڭ باتىسىنداكى قەشقەر، دوغۇ تۈركىستان شەھىرىدىن باشلاياراق، پاكىستاننىڭ بالۇچىستان ئايالىتىندە بولۇنغان گۋادار لىمانىغا قەدەر ئۇزانغان بىر ئېكونومىك ۋە ئۇلاشىم خەتى قۇرماق. كورىدورنىڭ ئىچىدىكى ئوتويوللار، دۆمۈر يوللار ۋە ئېنېرگىيە بورۇ خەتلەرى ئىنشا ئېتىلگەن. چىن بۆلەجە ئاراق كۆپرەزىنى ئەڭ قىسقا يولدا ئۇلاشماقنى ھەدەپلىيدۇ. بۇ سايىدە چىن مالاكا بوغازى كەبى ئۇزۇن ۋە رىسكلىق دېڭىز يوللىرىغا باغلىنىشنى ئازالتماق ئىستەيدۇ. گۋادار لىمانى نەرەدىدىر؟ يەنى تام ھىندى ئوكياننىڭ كەنارلىرىندادىر. پاكىستاننىڭ بالۇچىستان ئايالىتىندە ستراتېگىك ئولاراق ئوممان دېڭىزى قىيىسىدا يەر ئالىدۇ. چىن تەرىپىدىن مودېرنلەشتۈرۈلەرەك بۈيۈك بىر تىجارەت ئېنېرگىيە لىمانىنا دۆنۈشتۈرۈلۈش پىلانلىنىدۇ. چىن ئۈچۈن گۋادار ئورتا دوغۇ پېترول ۋە تېئوگال گازنىڭ دوغرۇدىن چىنغا تاشىياجاق كىلىت كاپا ئاڭلامىغا كېلىدۇ. بالۇچىستان ۋە ئۆزگۈرلۈك ھەرىكەتلىرى. بۇ گۋادار پورتىنىڭ ھەقلىق ساھىبلىرى بالۇچ خەلقىدۇر. بالۇچىستان پاكىستاننىڭ ئەڭ بۈيۈك، ئەمما ئەڭ يوقسۇل ئايالىتىدۇر. دوئال گاز، مەدەن ۋە دېڭىز قايناقلىرى ئاچىسىندىن زەڭگىن بولمىماسىغا رەغمەن، خەلق ئۇزۇن سۈرەدىر يوقسۇللۇق ۋە سىياسىي دىشلانمىشلىق ياشىيور. بالۇچلار كەندى باغىمسىز دۆلەتلەرنى قۇرماسلىقى ئىلە بىر چوق كەز ئاياقلارنى ياقتى. بالۇچىستان قۇرتۇلۇش ئوردۇسى ۋە بەنزەر ئۆرگۈتلەر ئۆزەللىكلە بۇ چىن پاكىستان ئىقتىسادىي كارىدورى، يەنى سىپەك پروژىلىرىنى ۋە چىن ياتىرىمچىلارغا قارشى سالدىرىلار تۈزەنلىيور. ھەدەپلىرى گەنەللىكلە چىن مۇھەندىسلىرى، ئىشچىلەر، گۋادار لىمانى چەرچىۋىسىندىكى پروژىلەر، ئېنېرگىيە ۋە ئۇلاشتۇرما ئالتياپىلىرى. چىن پاكىستان ئېكونومىك كارىدورى چىن ئۈچۈن ئىستراتېگىيەلىك بىر جان تومۇرى. جان تومۇرى ياپماق ئۈچۈن ئۇيغۇر دېگەن بىر بۇ گۈۋەنسىزلىك شەي ياپماق ئېھتىمالى بولغان بىر مىللەتنى يوق ئەتمەك. ئەمما ئانجاق بالۇچىستاندىكى ئىستىقرارسىزلىق ۋە ئىسلاھلار ئۆرگۈتلەرنىڭ سالدىرىلىرى پروژەنىڭ ئەڭ بۈيۈك ئەڭگەللەرىدىن بىرى. بەلۇچ مىللەتچىلىرى سىپەك، يەنى چىن پاكىستان ئىقتىسادىي كارىدورى ۋە گۋادار پورتىنى كەندى توپراقلارنىڭ سۈمۈرۈلمەسى ئولاراق كۆرۈيور ۋە بۇ يۈزدەن چىننىڭ بۆلگىدە راھەت چالىشماسىنا ئىزىن بەرمىمەك ئۈچۈن مۇجادىلە ئېتىيور. چىننىڭ چوك ئۆنەملى ئاماچلاردىن بىرى نە دېسىڭىز، گۋادار پورتىدا ئىشغال ئېدەرەك، بۇرايا 30 سەنە، 40 سەنە، 50 سەنەدىن سونرا چىنلى گۆچمەنلەرنى يەرلەشتۈرەرەك، بۇلارنىڭ ھەر زەڭگىنلىكلەرنى سۈمۈرەرەك، بۇراسىنى ئىككىنچى دوغۇ تۈركىستان ياپماق. ئەمما ئۇيغۇر 3 مىليوندىن 6 مىليونغا قەدەر ئۇيغۇرنى جازالاندۇرۇپ ئاتاراق، بۇ پروژەنى داۋام ئەتتۈرەركەن، بۇلار گۋادار پورتىندا بالۇچلار بىلەن قارشىلاشتى. ئۇلار چوك دىرەنىيور. شىمدى چىن بۇرايا 62 مىليارد دوللارلىق بىر ياتىرىم ياپتى. ئەمما گۋادار پورتىنى، لىمانىنى ھالا ئەلىنە ئالالمىدى. بىر دە چىننىڭ شەيلىرى ئىندوكياندىن گەچمىيور. بۇردا بىر ئايروپورت تا ياپماق ئىستەمىشتى. ئۇلار دا دىرەندى، يەنى پاكىستان ئارمىيىسى بىلەن شەي، بۇ بالۇچىستان ئۆزگۈرلۈك ھەرىكىتى تەشكىلاتى. شىمدى يەر ئالتى ۋە يەر ئۈستى زەڭگىنلىكلىرى دوغۇ تۈركىستاننىڭ. دوغۇ تۈركىستان چىننىڭ ئەڭ بۈيۈك ئېنېرگىيە مەركەزلىرىدىن بىرىدۇر. پېترول، چىننىڭ كانىتلانمىش پېترول رېزېرۋلىرىنىڭ ياقلاشىق 30-35 پىرسەنتى دوغۇ تۈركىستاندىن تاشىنىيور چىنە. ئەڭ ئۆنەملىك پېترول ئالانلارى تارىم ھاۋزاسى ۋە جۇڭغار ھاۋزاسى. دوئال گاز، چىننىڭ بۈيۈك دوئال گاز ياتاقلىرى يەنە بۇ بۆلگەدىدۇر. تارىم ھاۋزاسى چىننىڭ ئەڭ زەڭگىن گاز ساھەسىدۇر. بۇرادان چىققان گاز بورۇ خاتلارىيلا چىننىڭ دوغۇسىنا ۋە كۈزەيىنە تاشىنىيور. كۆمۈر. دوغۇ تۈركىستان چىن كۆمۈر رېزېرۋلىرىنىڭ ياقلاشىق 40 پىرسەنتىگە ساھىبتۇر. ئەڭ زەڭگىن كۆمۈر ياتاقلىرى ئىلى. بېنىم شەھىرىم غۇلجا، غۇلجا ئىلىغا ئائىت، ئىلىدە بولۇنىدۇ. چىن ھالا بۈيۈك ئۆلچىدە كۆمۈر باغىملى بولغۇ ئۈچۈن بۇ قايناق ئۇلار ئۈچۈن كرىتىك ئۆنەملىدۇر. ئالتۇن ۋە دىئەر مەلزەمەلەر. بۆلگەدە ئالتۇن، ئۇرانىيۇم، باكىر، دەمىر، نىكېل ۋە نادىر توپراق ئېلېمېنتلار بولۇنىدۇ. ئالتۇن تارىم ۋە ئالتاي بۆلگەلىرىدە، بىراز قىسقارتايلى، بۇ يەردە بىر شەيىم بار، ئۇنى كۆرسەتمەك ئىستەيمەن. شەي، بۇ دوغۇ تۈركىستاننىڭ يەر ئاستى قايناقلىرى شەيسى. ھەر يەر، شەي، بوش يەر يوق دوغۇ تۈركىستاندا. ھېچبىر يەر بوش بىر شەي يوق. يەردىن نە ئالسىڭىز، بىر زەڭگىن توپراق، ئۇندىن سونرا بىر سىياسىي، ئىستراتېگىك چىن، دوغۇ تۈركىستانسىز چىن قارادا شۇ، بۇ باتىيا يېتەلمەيدۇ. ئۇ شەي، چىننىڭ كۈزەيىندىكى دېڭىز ئوكيانلاردا، شەي، ئامېرىكا بىر بەن، يەنى ياساقلارنى سىردىغىنىدىن سونرا، چىن ئۇ دېڭىزدا بىر شەي، بىر پروبلېم بولسا، ئۇ دوغۇ تۈركىستاندىن كېچەرەك، شەي، ئېنېرگىيە تاشىماق ئىستىيور. ئەمما ئىنشائاللا، بۇ رېئاللىققا ئاشمىيور دېيە چۈشىنىمەن. ئەمەلىيلەشمىيەچەك دېيە چۈشىنىمەن. ئۇيغۇرچىمۇ بۇ؟ سىز يانلىشمۇ سۆزلىدىم؟ Enerji gerçekleşmesin diye. شەي، يەنى، تامام، تامام. ھە، ئەۋەت. بۇرادايدىم، بۇرادايدىم. ھەم شىمدى. بۇنى، بۇنى. ھە، تامام. شىمدى مەن سىزگە دوغۇ تۈركىستان تۇمان تەسىسىنىڭ ھېكايىسىنى سۆزلىيىمەن. چىن بۇ خەرىتىدە چىن بىرىنچى ئورۇندا تۇرۇيور. چۈنكى ئۇ دوغۇ تۈركىستان يۈزىندە. ھىندىستان ئىككىنچى سىرادا، تۈركىيە ئۈچىنچى سىرادا، ئابىدى تۆتىنچى، مىسىر بەشىنچى سىرادا. ئۇيغۇرلارنى دۇنيادا چوك سايىدا كىشى بىلمەيدۇ. ئۇيغۇر دېگەن كىم دېسە، دۇنيادا چوك سايىدا كىشى بىلمەيدۇ، ئەمما توماتېسنى يەيدۇ. ئۇ شەيدىكى، ئۇ ماكدونالد، KFCدىكى ئۇ كىچىك سالچىلار بارمۇ؟ ئۇلار. ئۇلارنىڭ ھەممىسى دوۋا تۈركىستان توماتەسىنى مەن ياقلىيمەن. دوۋا تۈركىستان چىننىڭ ئەڭ بۈيۈك تارىم بۆلگەلىرىدىن بىرىدۇر. ئىقلىمى قۇرۇق، گۈنەشلىك، كۈندۈز ۋە گېچە سىجاقلىقى پەرقلىق يۈكسەك بولغىنى ئۈچۈن توماتوس، توماتەس ئۈرەتىم ئۈچۈن چوك ئەلۋەر ئىشلىنىدۇ. بۇ ئۆزەللىكلەر سايىسىدە توماتەسلەر داھا قىرمىزى، داھا ئەپلى ۋە داھا ئۇزۇن سۈرە دايانىقلىق بولىدۇ. دوۋا تۈركىستان توماتەسىنىڭ دۇنيادىكى يېرى. چىن دۇنيادا ئەڭ بۈيۈك توماتەس ئۈرەتىجىسىدۇر. بۇنىڭ چوك بۈيۈك بىر قىسمى دوۋا تۈركىستاندىن كېلىدۇ. دوۋا تۈركىستان دۇنيانىڭ ئەڭ بۈيۈك سانائىي تىپىدىكى سالچالىق توماتەس ئۈرەتىم مەركەزلىرىدىن بىرىدۇر. ئەمما بۇلارنىڭ، بۇ زەڭگىنلىكلەرنىڭ ھېچبىرىدىن ئۇيغۇرلارغا ناسىپ بولمىيۇ، ھەپ خەنچىللىلەر كۆتۈرۈيۇ، ئۇيغۇرلارنى ئۇجۇز فورس لېيبور، مەجبۇرىي چالىشتۇراق، بۇلارنى دۇنياغا شەي، ئىمپورت، ئېكسپورت، ئىخراج. ئۆيلەكى بەزى قايناقلارغا كۆرە، دۇنيادىكى تۆت بۈيۈك ئىندۇسترىيال توماتەس ئىشلەش مەركىزىدىن بىرى دوۋا تۈركىستاندا. ماكدونالد ۋە كۈرەسەل شىركەتلەر، ماكدونالد، KFC كەبى فاست فۇد زەنجىرلەرنىڭ قوللانىدىغان كەتچاپ ۋە سوسلارنىڭ توماتەس ھەم ماددىسىنىڭ ئۆنەملى بىر قىسمى دوۋا تۈركىستاندا ئۈرەتىلىدۇ. بۇنىڭ نەدىنى بۆلگەدىكى دۈشۈك مالىيەت، يۈكسەك ۋە چىن ھۆكۈمىتىنىڭ تارىمغا بەرگىكى دەستەك. ئۆزەت ئولاراق، دوۋا تۈركىستان دوماتېسى يۈكسەك كالىتە ۋە يۈكسەك ئۈرەتىم ھەجمى ئىلە دۇنيادا ئۆنەم چىقىرىدۇ. بۆلگە چىننىڭ دۇنيا گىدا بازارىغا ئاچىلغان قاپىسى كەبى قوللانىلىدۇ. بۇ يۈزدەن دوۋا تۈركىستان سادىجە ئېنېرگىيە قايناقلىرىلا دېگىل، ئەينى زاماندا تارىم ئۈرۈنلەرى، ئۆزەللىكلە توماتېس ئىلە دە ئىستراتېگىك ئۆنەم تاشىيدۇ. شىمدى دوۋا تۈركىستان پامۇقىنىڭ ھېكايىسى. چىن پامۇق پايى 90 پىرسەنت. چىن تەمەل پامۇق ئۈرەتىمىنىڭ %90-ى دوۋا تۈركىستاندا. ئۇيغۇرلارغا ئائىت ئەسلىندە. 2023تىن ئېتىبارەن بۇ بۇ 91 پىرسەنت، 24، 25 تارىم يىلىدا 92.6 ئورانىغا يۈكسەلمىش. دۇنيا پامۇق، ئۆزەل بىر پامۇق بۇ. دۇنيا پامۇق شەيسىندە 20 پىرسەنتىنى دوۋا تۈركىستان پامۇقى تاشىيدۇ. 2025 قەدەر باشقا بىر گۈنجەل قايناقتا بۇ ئوران دورىلىماقتا. ھەم چىن ئىچىندە، ھەم كۈرەسەل دۈزەيدە بۇ ئوران سابىت قالمىش. دوۋا تۈركىستان پامۇقىنىڭ ئۆزەللىكى. دوۋا تۈركىستاننىڭ بۇ پامۇقى دۇنيانىڭ ھېچبىر يېرىدە يوق. بۇ دوۋا تۈركىستان پامۇقى ئۆزەل بىر پامۇقتۇر، ئۇزۇن ئەليافلىدۇر. بۇ نەدەنلەر داھا دايانىقلىق، داھا يۇمشاق ۋە كالىتەلىك قۇماش ئۈرەتىمىدە تەرجىھ ئېتىلىدۇ. يۈكسەك ۋەرىملىدۇر. ئىقلىم، بول كۈنەش، ئاز يامغۇر ۋە سۇلاما ئىمكانلىرى پامۇق يېتىشتۈرۈجىلىكىنى چوك ئۇيغۇندۇر. بۇ ئۆزەللىكلەر بىلەن دوۋا تۈركىستان پامۇقى ئۆزەللىكلە لۈكس كىيىم، ئەر تېكستىل ۋە سپورت كىيىم ماركىلارى تەرىپىدىن ئۇزۇن يىللاردىن تەرجىھ ئېتىلگەن. بۇ ماركىلاردا بۇ پامۇقلاردىن ئۈرۈنلەر ياپىيۇ، چىن دىشارىغا ئىخراجات ياپىيۇ، بۇنىڭ ھېچ بىر پىرسەنت بىر پاقىر قالۇر ئۇيغۇر پامۇقنىڭ ھەقدار ساھىبلىرى بولغان، بۇ زېمىننىڭ ھەقدار ساھىبلىرى بولغان ئۇيغۇرلار بۇنىڭدىن ھېچبىر مەنپەئەت ئالمايدۇ. چىن سۈمۈرگۈچىلىكىنىڭ بىر مىسالى بۇ شەي، دوۋا تۈركىستان پامۇقى. H&M، زارا. H&M، زارا، نايك، ئادىداس، يۇنىكلو، گاپ كەبى دەۋ كىيىم ماركىلارنىڭ تەدارىك زەنجىرلىرىدە دوۋا تۈركىستان پامۇقى ئوتتۇرىغا چىقمىشتى. ئەنجەك 2020دىن ئېتىبارەن كەلگەن راپورلار ۋە ئاراشتۇرمىلار بۇ پامۇق ئۈرەتىمىدە زورلا چالىشتۇرما، فورسد لەيبور، يەنى ئۇيغۇرلارنى فورسد لەيبور ياپاراق چالىشتۇرىدىغان ئۈچۈن، ئۆزەللىكلە ئۇيغۇرلارنىڭ چالىشما كامپلارىدا پامۇق تارلارىدا زورلانغىنىنى ئورتايغا قويدى. ABD'nin Pamuk, hocam, pamuk zaten çok ağır işçiliği olan bir, çok zor bir iş. Onu Uygur Türklerine yaptırıyorlar. ئۇيغۇر تۈركلەرگە ياپتۇرۇلار. Ama değerlerini kendisi alıyor. دەۋرلەرنى كەندىسىدىن ئالىدۇ. ئۇلارنى ئۇيغۇر تۈركلەرنىڭ كامپلاردا، بۇلار سۇچلۇلار، بۆلگۈنچىلەر، تېررورچىلار دىيور. كامپلارغا گۆندەرىيور، پاراسىز زورلا چالىشتۇرۇيور. ئوندىن سونرا دىشارىغا ئېكسپورت ياپىيور. 2020دە ABD كونگرېسسى Uyghur Human Rights Policy Act، ئۇيغۇر ئىنسان ھەقلەر پولىتىكاسى ياساسى ئىلە بىر كونۇيۇ گۈندەمگە تاشىدى. ئاردىندان ئارالىق 2021دە ABD Uyghur Forced Labor Prevention Act. بۇ ياسا دوۋا تۈركىستاندىن كەلگەن تۈم ئۆرۈلەرنىڭ زورلۇق چالىشتۇرما ئىلە ئۈرەتىلدىكى ۋاسايىللىرى ئىلكەسىنى گەتىردى. يەنى شىركەتلەر ئاقسىنى قانۇتلامادىقچە بۇ ئۆرۈلەرنىڭ ABDگە كىرىشى ياساقلاندى. ئۆزەللىكلە پامۇق، توماتېس ۋە پولىستېر، گۈنەش پانېلى خاممەددىلەر ئۆرۈلەرىنى دە ھەدەپ ئالدى. بۆيلەجە H&M، Nike، Adidas گىبى ماركىلار تەدارىك زەنجىرلەرنى دېيىشتۈرمەك زورۇندا قالىدۇ ۋە دوۋا تۈركىستان پامۇقىنى قوللانماقتىن ۋاز كەچتىكىنى ئاچىقلىدىلار. Peki Kanada'da böyle bir durum var mı? Aynı markalar Kanada'da da bir açıklama yapıyor mu? ياپتى. ئۇلاردا دا قالدى. يەنى ئۇيغۇرلارنى سويقىرىم ئولاراق بۇ دۆلەتلەر تانىدى. سويقىرىم ئولاراق. ئەۋەت. رەسىم، ھەر شەي چېكەبىلىرسىز. بۇلار دا، باقىڭ، بۇنىڭ ئىچىندە بىر دە تۈركىي مىللەت دۆلەتلىرى يوق، بىر دە مۇسۇلمان دۆلەت يوق. ھەپسى باتى دۆلەتلىرى. چوق سەرت كونۇشتى، ھەر شەيلەرنى سۆيلىدى، ئەمما بىر مۇسۇلمان دۆلىتى، رەجەپ تايىپ ئەردوغان بەيەفەندى 2009، 5 ئىيۇلدا ئۈرۈمچىدە بىر قەتلىئام بولمۇشتى. ئۇ زامان ئۇيغۇرلارغا قەتلىئام بولۇيور دىيە بىر كونۇشماسىلار. چىنلىلەر، چىن دېلېگاتسىيونلارى گەلدى كەتتى تۈركىيەگە. ئۇ زامان تۈركىيەنىڭ چىنلىلەر شەيسى، تىجارەت ھەجمى 1 مىليار ئامېرىكا دوللارى ئىدى. شىمدى چوق سۇستى رەجەپ تايىپ ئەپەندى ئۇ 20 سەنەدە، ئۇ يۈزدەن شىمدى 50 مىليارد ئامېرىكا دوللارى. بۇنلار بىرقاچ مەۋزۇنى قىسقارتتىم، چۈنكى 45 دەقىقىلىق بىر سۈرەم باردى. ۋاقتىم، زامانىم يەتسە بەلكىم كونۇشىچاق. بۇ دوۋا تۈركىستاندا ھەققىندە بىر تۈركىيە بىرلەشمىش مىللەتلەر مىليونلارى كامپلاردا تۇتۇلغىنى راپور ئەتتى. ئەمما سويقىرىم كەلىمىسى قوللانمىدى. نەدەن، نىيە؟ بۇ چوق بىر ئۇزۇن سورۇ، ئۇ يۈزدەن سونۇندا باقىچاز. شاڭخەي بەش ئۆرگۈتىنىڭ گەرچەك يۈزى. شاڭخەي بەش ئۆرگۈتى. شاڭخەي بەش ئۆرگۈتىنىڭ گەرچەك يۈزى. بۇ ئۆرگۈت 1926، 1996، 26-نىساندا قازاقىستان، قىرغىزىستان، روسىيە، تاجىكىستان سىنىر بۆلگەلىرىندە ئەسكىرىي گۈۋەننى دەرىنلەشتۈرمەك ئاڭلاشمىسى ئولاراق شاڭخەي بەش دىيە ئىمزالانمىشتى. بۇ دۆنەمدە ئۇيغۇر ۋەتىنىدە نېۋارمىشتى؟ ئولجا قازاقىستاندىن 200 كىلومېتىر سىنىردا. ئوردا سوۋېتلار بىرلىكى يىمىرىلمىشتى. قازاقىستان، قىرغىزىستان قاتارلىق باغىمسىز ئۆلكىلەر مەيدانغا كەلمىشتى. ئورادا بىر ئۇيغۇرلارنىڭ ئەسكىرىي شەيلىرى دە بولمۇشتى. ئۇ يۈزدەن بۇ شاڭخەي بەش ئۆرگۈتى ئۇيغۇرلارنى يۇرت دىشىندا تۇتۇقلىما، سۇچلاما، تېررورىست دىيە تۇتۇقلىما، بۆلگۈنچى دىيە تۇتۇقلىما، تۇتۇقلىدىقتىن سونرا شەي، چىنە، ئەسلىندە چىنە گەرى گۆندەرمە. گەرى گۆندەرمە ئۆرگۈتى بۇ. يەنى 1996 قۇرۇلۇشىدا بەش ئۈيەسى بار. چىن، قازاقىستان، قىرغىزىستان، روسىيە، تاجىكىستان. گۈنىمىزدە دۇرۇم باشقا. شاڭخەي بەشلىسى 2001دە ئۆزبېكىستاننىڭ قاتىلىمى بىلەن شاڭخەي ئىشبىرلىكى ئۆرگۈتىگە دۆنۈشتى. بۆيلەچە ئۈيە سايىسى ئالتە بولدى. داھا سونرا گەنىشلەنمە داۋام ئەتتى. ھىندىستان ۋە پاكىستان 2017دە قاتىلدى. ئىران 2023تە قاتىلدى. بېلارۇس 2021دە قاتىلدى. Sorry. 2025تىن ئېتىبارىيلە بۇ شاڭخەي بەش ئۆرگۈتىنىڭ سايىسى، ئۈيەسى 10غا يۈكسەلدى. گېچەن ھاپتا گۆردۈگۈڭىز گىبى، رەجەپ تايىپ ئەردوغان گۆزلەمچى ئولاراق تيەنجىن شەھىرىنە گىتتى. گازا ھەققىندە سويقىرىم دېدى، ئەمما ئۇيغۇرلارنى ئاغزىغا دا ئالمىدى. چىننىڭ بۈيۈك گازېتاسى بولغان خەلق گازېتىسى پىپلس دەيلىدە ماقالە يايىنلاندى. ئافرىقادا ئالما مەزلۇم ئاھىنى چىقار ئاھىستا ئاھىستا دىيە شاركى سۆيلىيەن، ۋان مىنۇت، ۋان مىنۇتلىرى ئىلە مەشھۇر بولغان ئەردوغان بەي ئەپەندى ئۇيغۇرلار كونۇسىدا سەسسىز. سون ئولاراق 2009، 5 تەممۇز ئۈرۈمچى ئولايىنى سويقىرىم دىيە نېتەلەندۈرۈپ، چىننىڭ بىر قۇشاق، بىر يول پروژەسىندە تۈركىيە چوك ئۆنەملى بىر پارتنېر ئولاراق چالىشىيور. ئۆنەملى ستراتېژىك لىمانلارنى چىن كىرالىيور. ئۇمارىم تۈركىيە، سرى لانكا گىبى ئۆلكەلەرنىڭ يەرىنى چۈشمەسۇن. 2017دە تۈركىيە چىنلە سۇچلۇلارنى چىنە ئىئادە ئەتمەيە بەلگىسىنى ئىمزالىدى. بۇ دېمەك، تۈركىيەدىكى چىنە قارشى ئۇيغۇر ئاكتىۋىستلار سۇچلۇ ئولاراق چىنە گۆندەرمەك دىيە ئانلامغا گېلىيور. بۇ بەلگە داھا تۈركىيە مىللەت مەجلىسىدىن ئونايلانمىدى. ئەگەر ئونايلانسا، تۈركىيەدىكى دوغۇ تۈركىستان داۋاسى چوك زور دۇرۇمدا قالاجاق. بۇ ئاينى ئاندا ئوسمانلى دەۋرلەرنىڭ زېدىلەنمەسىدۇر. ئىسلامنىڭ ھەق، ئادالەت قاۋراملىرىنىڭ زېدىلەنمىسىدۇر. ئۇمارىم ئوسمانلىنىڭ تورۇنلىرى بۆيلە بىر شەرەپسىز بەلگىگە ئىمزا ئاتمىياجاق دىيە دۈشۈنۈيورۇم. ھە، شىمدى كۈچۈكچۈك بىر ۋىدېئوم بار. چىندىكى جازا كامپلىرى ھەققىندە. Closely, and you'll see these huge complexes being built. ئوي. These are satellite images from the deserts of western China. Look closely, and you'll see these huge complexes being built. From the sky, they sort of look like factories or even schools. But look even closer. This line is one facility's perimeter wall. And these shadows, they're cast by watchtowers along the wall. This compound isn't a school or a factory. It's an internment camp. Inside these camps, the Chinese government is detaining as many as 1 million Uyghurs, China's mostly Muslim minority. China doesn't want the world to know any of this. But the story of these camps is also the story of how we know about them and China's efforts to cover them up. As soon as we began to document the re-education centers, there was Chinese government officials deleting what we were finding. Uyghurs mainly live here, in the Xinjiang province of northwestern China. That puts them closer to the capitals of Kyrgyzstan and Uzbekistan than to Beijing. And Uyghurs are also closer culturally to those Turkic groups than they are to the Han Chinese, China's ethnic majority. The Uyghurs speak a Turkic language. Their culture is different. They have particular styles of music, a whole rich history that is unique to them. This is Sigal Samuel, a reporter at Vox. I've been reporting on the Uyghur crisis in China for about a year now. China has been concerned for decades about the possibility of Uyghur separatism. Uyghurs have actually had their own independent nation two separate times in the last century. In 1933, they established the Islamic Republic of East Turkestan here in Kashgar, but it crumbled less than a year later when it was taken over by Chinese forces. Then, in 1944, the Soviet Union backed the creation of the East Turkestan Republic, based here. But when China became communist in 1949, the Soviet Union turned on East Turkestan and helped China take it over again. Part of why the Xinjiang region is so important to China is that it's rich with energy. As China's economy grew, so did its need for energy. Today, Xinjiang accounts for nearly 40% of China's coal reserves and over 20% of the country's oil and gas. It also accounts for 20% of China's potential for wind energy. China needs resources, it needs energy, it needs the geographical location, the area on which Xinjiang sits. That's where Uyghurs are, that's where they're living. And so China really wants to have a solid sense of control over that area. As far back as the 1950s, China saw an opportunity to dilute the influence of the potentially rebellious Uyghurs and started encouraging the migration of Han Chinese into Xinjiang. And it worked. In 1945, Uyghurs made up over 80% of the population, compared to just 6% Han Chinese. By 2008, Xinjiang was 46% Uyghur compared to 39% Han Chinese. But over the years, as Xinjiang developed economically, Uyghurs were left behind, working mostly low-wage jobs in agriculture, while the Han held higher-paying jobs. Finally, in 2009, a Uyghur protest against discrimination at the hands of the Han and the Chinese government erupted in violence. Bloody riots broke out, pitting ethnic Uyghur Muslims against the dominant Han Chinese. One of the worst riots took place in the provincial capital of Urumqi. About 200 people were killed and hundreds injured during the unrest. That was sort of an inflection point. After that, the Chinese really started to crack down harder on the Uyghurs. And by 2013, Xinjiang had become even more important to China. The country launched the Belt and Road Initiative, a trillion-dollar investment in things like fiber optic cables, train lines, and gas pipelines, meant to boost the country's economic and political influence around the world by making it easier to trade with China. If you plot these projects on a map, you see a lot of them pass through Xinjiang, making the province arguably the most important corridor for the whole project. China would need to ensure that Xinjiang remains securely in its hands. The Uyghurs came to be perceived and painted more as a threat, as a separatist threat, as an extremist threat. In 2016 and 2017, the country enacted a series of de-extremification policies aimed at Muslims, like banning long beards. And Xinjiang was effectively turned into a high-tech police state. So this kind of thing is happening all over the country, but in Xinjiang, it's been just increased by orders of magnitude. We're talking about Uyghurs having to hand over their phones at checkpoints. We're even talking about QR codes being installed on the outside of their homes. But the most brutal part of this crackdown was hidden to the world at first. In this image, you see an opening of this facility. The signage, it says De-Extremification Re-Education Center. Around 2017, China started building these internment camps, these large-scale places to detain Uyghurs. China says that these camps are necessary because the Uyghurs are a terrorist threat, a separatist threat, people who are infected with extremist thinking. But it wasn't until Uyghurs who had been detained told their stories that the picture from inside the camps came into clearer focus. They're forced to memorize and recite Communist Party propaganda every day. They're often forced to criticize their own Islamic beliefs and to criticize the beliefs of their fellow detainees. We had to sing songs hailing the Communist Party. We had to repeat in Chinese, "Long live Xi Jinping." There have been reports of death, of torture. Three guards surrounded me and abused me. Each time I was electrocuted, my whole body would shake. So there's this atmosphere of just trying to uproot what you believe in. At first, China denied the existence of these camps. 他们安居乐业，享受着宪法所规定的宗教信仰自由，所以呢，根本不存在刚才提到的一些报道当中说的所谓的新疆维族人的问题。 But activists and academics fought back. A lot of people around the world are scouring the internet for evidence of China's internment camps for Uyghurs. In terms of the strategies and tools that I've used and others have used to uncover evidence about these camps, it's quite simply a computer and knowledge of Chinese and thinking about what words, especially government websites, would use. People have unearthed government documents. And then we had growing visual evidence. When you're looking at satellite images, we could actually trace the creation and expansion of the re-education camp. It was a matter of, I think, luck or chance I uncovered this image. And until then, we didn't have that piece of visual evidence that said, "This is what it is, and this is what the Chinese government is calling it." Tim isn't alone. There's a whole network of web sleuths around the world using basic internet tools to document what China doesn't want the world to see. And they've gotten China to change their story, at least a little. China was denying that these re-education centers exist until journalists and academics and others started to really amass a body of evidence that was so convincing that China couldn't just deny it anymore. China took a different approach and started admitting that these facilities exist, but carefully painted them as training schools for potential criminals or terrorists. 实际上，我们这个中心呢，是一所这个寄宿。 بۇ شۆھرەت زاھىر، JRO شىنجاڭ، ئۇيغۇر. Yeah, I was gonna ask that. Yeah, because Zakir, it's not a Chinese man. Yeah, ئۇيغۇر. چىنلىلەر ئۈچۈن kendi milletini satıyor. Ne diyoruz, hain mi? Ne, adına hain. Hain. O çok büyük concentration camp'lerini Çinlilerle hep beraber yok diyor. Yani. In the meantime, the camps are still there and growing. This camp, one of China's largest, was as big as the nearby city of Dabancheng in 2017. داۋانچىڭ، داۋانچىڭ دوغۇ تۈركىستاننىڭ شەيسى، تۇرپان ۋىلايىتىندىكى بىر كىچىك كاسابا، يەنى تاغلارنىڭ ئارىسىندىكى بىر كىچىك كاسابا. دابانچىڭغا گىزلى كامپلار قۇرمۇش چىن ئۇيغۇرلار. By 2018, the camp had expanded to twice the size. From China's perspective, they think it's worth it. They want to make sure Xinjiang is an area of the country that they have total control over. And that comes with a high human cost and even a reputational blow on the international stage. China, so far, seems willing to do that anyway. چىنلىلەر بۇراسىنى education camp دىيە شەي، يەنى يالان دېيۇ. ئەمما بۇردا ئۇيغۇر يازارلار، شائىرلار، ئاكادېمىكلەر، دوكتورلار، ئايدىنلىقنىڭ ھەپسى، يازارلار، مۇھاپىرلار، شەي، çok akademik professor، ئۇنىۋېرسىتېتى ئۆگەتمەنلەرنىڭ ھەپسى بۇ كامپتا. شەي، جورج ئورۋېلنىڭ 1984 دېگەن بىر كىتابى بار. Dışarıdan bir şey alıyorsunuz، ئۇنىڭغا شەي، un دىيە يازىدۇ، يەنى شېكەر دىيە يازىدۇ. Eve getirdikten sonra o şey, zehir gibi bir şey بولۇپ چىقىدۇ. بۇ concentration كامپلار ھەپ ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرى ئولاراق، گىتلېرنىڭ جازا لاگېرلىرى ئولاراق قوللىنىدۇ. ئەمما دىشارىيا بۇنى education، Doğu Perinçek Türkiye'de buralar için eğitim yapılıyor buralarda. Ya, eğitim yapıyorlar. Sayın Erdoğan da Doğu Perinçek'i bu konuda destekledi. Evet. Ha, öyle. Bu, eğitim kampları. شىمدى ئۆبۈرىنە كېچەيلى. شىمدى ھەزرىتى يۈسۈپ ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالام ۋە ئۇيغۇر خەلقى زۇلۇمدىن ئىززەتلەندى. يۈسۈپ ئەلەيھىسسالامنى hepiniz biliyorsunuz، 11 kardeşi tarafından ortadan، babasının sevgisini kıskandığı için ortadan kaldırmaya karar verdi ve şey، قۇيىغا ئاتتى. ئاللا ئۇنى قۇيىدا قالدىقتىن سونرا مىسىرغا ئەزىز، مىسىر تارىم باقان ياپتى. شىمدى يۇقىرىدا گۆردۈگۈنۈز سلايد شوۋلاردا ھەپسىنى گۆردۈنۈز. شەي، شاڭخەي 5 ئۆرگۈتى، شەي، ھازىر 10 ئۇيغۇرلارنىڭ تۈركىي قارداشلىرى، قازاق، قىرغىز، ئورتا ئاسىيادىكى تۈركىي قارداشلىرى ۋە تۈركىيە ئولاراق ھەپسى، 10 ھەپسى بۇ ئۇيغۇرلار بۇ جازا لاگېرىنىڭ قۇيى دىيە دۈشۈنسەك، بۇ قۇيىغا ئاتىلدى، بۇلار سەسسىز قالىدۇ. ئاينى شىمدىكى دۇرۇم. قارداشلار گىبى. قارداشلىرىنىڭ قۇيىغا ئاتمىشى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قۇيىغا ئاتمىشى ئاينى. ئەمما ھامان بىر كۈن Buraya bir karvan geliyor, duruyor. يۈسۈپنى قۇدۇقتىن چىقىرىيۇ. Ondan sonra مىسىرغا ئەزىز ۋالىي ياپىيۇ. قارىمىغان. بىزدە ئۈمىدىمىز بۇرالارنىڭ، يەنى چىننىڭ 62 مىلياردلىق ياتىرىم ياپقان قەلبى، بىر ئۇششاق بىر يولنىڭ قەلبى بولغان چىن پاكىستان ئىقتىسادىي كارىدورىنىڭ سىنىرلىرىنا بىر كارۋان بىر كۈن گېلەجەك، ئوردا دۇراجاق. ئۇ چاينا پاكىستان ئىقتىسادىي كارىدورى، دوغۇ تۈركىستان پاكىستان كارىدورى بولاجاق. ئۇيغۇرلاردا دۇنيانىڭ چاقنىيان يىپەك يولىنىڭ تەكرار ساھىبى بولاجاق دېگەن ئۈمىدتىمىز. Sunumunun sonuna geldim. Daha çok bilgi için Google Uygur yapmanızı istiyorum. Uygurlar şimdi hiçbir şey yapamasak da Google Uygur diye çeksek de yeter. Çünkü Google Uygur, Google Uygur'dan çok çekilimi kaç kere zor olsa, çok olsa Uygurlarning şimdiki şeyler gündeme gelecek. O yüzden Google Uygur yapmanızı rica ediyorum. Sunumumun sonuna geldim. Evet, sunumum burada bitti. Tekrar bugün burada sizlerle buluşmak benim için büyük bir onurdu. Doğu Türkistan'ın sesi olmak adına gösterdiğiniz ilgi ve destek için hepinizine yürekten teşekkür ediyorum. Allah hepinizden razı olsun. Konuşmamı bitirirken Doğu Türkistan halkının adalet ve özgürlük mücadelesinin hepimizin ortak davası olduğunu hatırlatmak isterim. Katılmanız ve desteğiniz için teşekkür ederim. Hepinizi saygıyla selamlıyorum. Unutmayalım ki bir halkın sesi susturulsa da kalemi asla susturulmaz kalem. Uygur halkının sesi olmaya devam edeceğiz. Hepinizi dinlediğiniz için tekrar teşekkür ederim. Sağ olun. Hocam, biz de size teşekkür ediyoruz. Bizi bilgilendirdiniz. Allah razı olsun. Allah bir an önce Uygur kardeşlerimizi özgürlüğüne kavuştursun inşallah. Bu arada ben Emine Hanım'a ve Tuğba Hanım'a da teşekkür ederim bizleri buluşturduğu için. Allah razı olsun. Çok teşekkür ederim. Kendilerine tekrardan çok teşekkür ediyoruz. Sağ olun. Şimdi bizler tabii ki hani birlikte birbirimize destek vermemizin çok önemli olduğunu biliyoruz. Birlikte olmamızın ne kadar önemli olduğunu biliyoruz. Biz de sizden şöyle bir talepte bulunalım. Siz de bizi takip edebilirseniz, her masaya birer tane koymaya çalıştık. Şöyle o masada yoksa eğer, çünkü hani Kanada başka bir ülke olsa da birlikte olunca sesimizi daha rahat duyurabileceğimize